Bonjour à toutes et à tous, ahlan wa sahlan, ki dayrin laباس عليكم, كنتمنى تكونوا بخير وعلى خير. نتوما كتفرجوا في لا فيديو ديال اليوم اللي غادي نقدم لكم فيها الفطائر التركيه. Aujourd'hui, je vais vous présenter des galettes turques farcies en différents fromages. Restez avec moi, on va passer tout de suite aux ingrédients. بقوا معايا ندوزو دابا les ingrédients. راه هذا القليب من عند ريتاج. Aux ingrédients. Alors, pour ces galettes, d'abord, on va préparer la pâte. On va passer à la préparation de la pâte. À une zone de l'olagine, on va avoir besoin d'un verre de lait tiède, casse de l'huile d'afi, un œuf, واحد البيضة, une petite cuillère à café de sel, معلقة صغيرة ديال الملح. Une grande cuillère à soupe de sucre, معلقة كبيرة ديال السكر سنيدة, et deux grandes cuillères à soupe, cuillère à manger, de huile d'olive. جوج معالق كبار ديال زيت الزيتون. هاد اللي كنعبر بها هاد الكاب هو الكيفالون ديال جوج معالق كبار ديال زيت الزيتون. Voilà. Vous pouvez le remplacer avec beurre fondu, il y a pas de souci. تقدروا تعوضوه بالزبده دائبه ما كاينش مشكل, ولكن المذاق ديال زيت الزيتون لا يعلى عليه. Et deux sachets de levure boulangère. جوج خنيشات ديال ليفور ديال الخميرة العجين. الا عندكم الخميرة المعجونة هذيك لي كوب تقدروا تستعملوا جوج معالق كبار. انا هنا كنقلب على شحال الغراماج, راه فيها 11 غرام. جي دو ساشي دو ليفور شيميك دو 11 غرام شاكان, سا مفي ليكيفالون دو 22 غرام دو ليفور دو بلونجير. Et la levure chimique, khamira al-ajin, li ghadi nakhdem naha nisf, la moitié de levure chimique, c'est-à-dire 7 grammes de levure chimique. 7 grammes ديال العجينه ديال الخميره الحلويات. Une grande cuillère de vinaigre blanc, معلقه كبيره ديال الفينيغر بلون ديال الخل الابيض. تقدروا تستعملوا هذا الغذائي ولا تقدروا تستعملوا الخل العادي اللي موجود في الاسواق, حتى هو مزوين. وليفي ديال الخل هو انه كيخلي هذه العجينه خفيفه, زعما الصراحه كتجي كالقطن. انا جربتها بلا خل وجربتها بالخل, فرق كبير. فوالا, من بعد جي في فويتي تو سا, غادي نخلط هذا الشيء كله بالخلاط العادي اللي مرض غادي يمسح, راه ديما تيمسح, الله يستر. اون توكا انا نخلط بالدراب العادي. اجا جوت لا فارين عندي, هادوك راه قلت لكم كيديروا ليكيفالون ديال جوج معالق كبار, بحال قلت 40 غرام ديال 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 الدقيق. يعني هاد العجينه هذه هزات ليا 200 غرام ديال الدقيق, 200 غرام دو فارين بلونش, نيمبورت كيل مارك دو فارين, ايسي با دو بريفيرونس. صافي كنستمر هكا, غادي نخلط الخليط كله, غادي نعجن شويه في الاول بالتراب العادي, ابخي غادي نكمل بلا ماغيز بما فيه لا عاده بلا والو, ونخليوه يخمر 20 دقيقه حتى نص ساعه يضاعف الحجم ديالو, ونتلاقى ونوريكم الفاصوناج ديالو. فوالا, جاجوت لا فارين بتي ا بتي او ديبيو افيك لو فو, اي ابخي جو كونتينيو افيك لا ماغيز. با بيزوان دو مالاكسي, نو فو فاتيغي با دو تو, جوست فو ميلانجي, فو راماسي لا بات, اي ابخي فو فيلمي تو الي دان فيلم اليمونتير, اي فو vous laissez reposer 20 minutes à 30 minutes, ça dépend la température de votre cuisine, et on le laisse jusqu'à ce qu'il double de volume, et on se voit tout de suite pour le façonnage de nos crêpes turques. Let's go.
Voilà, là c'est bon, je laisse la pâte lever. Je vais avoir besoin d'un poivron, une tomate. En vrai de vrai, je vais avoir besoin que de la moitié. Un piment très piquant. Farfara, la mozzarella. Les olives multicolores, noires, rouges et vertes. Facultatif, bien sûr. Les galettes. Les fromages de chèvre et du gouda, un des fromages de chèvre ou un fromage à gouda, des cailloux qui ont l'air élastique. Le fromage hamar. Un œuf, bêta wahda, bach ndehno jneb. Les graines de sésame, عندي هنايا زنجلان محمر منقي من داكشي اللي رفيع باش نزوقو الجنيبات كذلك سا سي بوغ لا فينيسيون اي جي باسي على كوب bien levé il y a la gina de la camarade bien je vais la dégazer à d'une haine de la gaz donc la hawa pour le jour j'ai fort un peu de travail je suis à dire la farine, je mets un peu de farine. La khamrat mzien. Ya la khas hatkhmer mzien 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 bach tjina khfifa fi farad. Il faut vraiment la laisser lever le temps qu'il faut. Pour avoir un résultat bien réussi. Ndir dqiq raha katji haka w katlsaq walakin machi mushkil ma tkhafach minha. Je forme un boudin comme ça, après je viens couper. Faites la forme que vous voulez de mes. Voilà. Had le fatahir turkiya ki jou zwinin. Ana dabra kandirhom l'acha, tqdrou dirhom l'gda, le goûter. Alors huma kidirhom hatta le ftar. Ou katqdrou ta'mrouhom bach ma bghitou. J'ai bref chargeur. Voilà. Je colle chez Wada. Voilà. On va installer la camcta. Comme je vous l'ai dit, c'est un stade de l'âge. La gina fifa, on a une pâte vraiment très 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 léger et très facile à travailler. Et même vous ça a dit le truc. Maintenant, on a des références rond. Là, j'ai le four et j'allume le four pour qu'il chauffe. Je les mets à 180 le haut et le bas. Voilà. Et si vous voulez juste chaleur tournante et le sol, vous pouvez, il n'y a pas de souci. On a chaleur tournante et le sol, vous pouvez, il n'y a pas de souci. ولا بغيتو ديرو حدا شي بزاف ديال الناس كيقولوا ما عندهمش ديك الشاله تغلط ماشي كاع الناس بالنسبه اللي عنده الفران ديال الغاز فران الضبوطه
يقدر يشعل غير الفوق والتحت ويخليه يسخن مزيان، يسخن مزيان الفران ديالو، ومن بعد يقدر يديرهم دغيا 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 كيطيبوا مده ديال 20 دقيقه 25 دقيقه في الفران ديال الغاز دغيا كيوجدوا. فوالا دونك سي بون لا جي اوبتوني دو 4 6 سي كريب ترك كريب فارسي ها هما. غادي نجيب غير واحد الغولو ونوريكم كيفاش كنستعملها ديال لا فارين دائما. جو فوا بوزون دون بلاك افور افيك بابي كويسون la quantité que je vous ai montré de farine, j'ai obtenu 6 crêpes. Je vais en dérouler à chaque tour. Voilà. Je vais l'étaler de façon hop, horizontale. Là, là. Voilà. Je vais y ajouter. Là, je fais quoi? Je ramène mon fromage. نجيب هذاك الفرماج غادي نحطوه هنا في الجنيبات غير شويه. علاش؟ باش ملي نقطعو يجيني هذاك الفرماج في الوسط. الوغ جو ديزي جو برون لو فرماج جو لي مي كوم سا سور لي كوتي كوم سا بور ابخي اون فوا سورتي دو فور لو فرماج va fondre évidemment. كون جو في كوبي جو avoir لاسبي كوم اون بيتزا ا ليتاليان داكور. اي لو ميلونج دو سو فرماج فرانشمون سا دون ان غو مانيفيك entre le gouda et la mozzarella et un petit peu de chèvre, franchement, et le chèvre, franchement, ça donne un goût magnifique dans ces crêpes. Ça veut dire c'est de maca, je rabats les côtés, je mets des genèves pour que la pâte, j'appuie très bien. Je vais faire le zoom. Voilà. On va faire un scan là, tu connais ce matin. Ça va être un gémata. Pour ça, j'ai une échelle ovale. Je dois avoir une forme ovale. Je vais faire une échelle ovale. Voilà. C'est bon, j'hésite pas d'appuyer très fort pour que je vous évite, je vais éviter que ça, que la farce s'échappe après, ou le fromage s'échappe. Voilà, je prends ma plaque à four. Voilà, hop, je prends une petite crêpe. Voilà, comme ça, c'est la lâche à jeter, là, je suis là. هذا الشكل ديال العوينه حيت كنا داك الشكل ديال لي كريب الفطائر التركيه. ها نتوما شفتوا ها هكا غنستمر هكذا نكمل كل شيء لا فارين دائما. опять меня время на песок сок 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 и мне не нужно снова вспоминать. Сложно нас с тобой понять. Давай не будем больше объяснять. صافي دابا ساليت مسحت ومسح هاد البلون طرافاي هاني كملت هادوك هادوك الخبيزات ديالي باش جي فيني لا فارس الباسوناج دو مي كريب ترك وهادوك الفطائر التركية. سي بون جو في باسي جو بيكي جوست لانتيريور انا غادي نتك غير الداخل ان تي بو ماشي بزاف
et باش ما يجينيش العجين داخل. N'hésitez pas à appuyer si vous voyez que c'était pas trop fermé. C'est pas trop soudé. Ça fait rien que me le comme ça, comme ça. Comme vous voyez, c'est bien rempli. Là, je fais quoi? Franchement, c'est simple. Plus simple que ça, il n'y a pas. Un petit peu de poivron. Je suis à de la frost. Mais qu'est-ce que je mets من هذا الفطائر. Ok, j'ai eu ouais, la sirop de chaud de Ramadan. Ya salam, hado Ramadan. Le واحد déjà qui comme تحت تحت باب الصيام. On va t'en dire hado Ramadan, والله العظيم لا تاكل. تاكل حتى كتشبع. غير شويه ماشي بزاف هكذا. داك شفت غير نص كيما شفتوا راه درت نص عرفت علاش درت نص تاع الفلفله فيها الحلوه. هادو نحتتهم هنا ديجا عمرت ليا الطاوة اون بليس هادو غنعمرهم بالحار بهادي باش نعرف نعزلهم سي دو لا جيزيمي ا بار بوركوا باسكو جو بيان لي رومبليغ افيك دو بيمون هذا دو بيمون فخي يا الهي هذا راه حار يعني هادو ديالي ماشي كلشي كيبغي الحار سي فاكولتاتيف فوزيت با اوبليجي ايوا جو راجوت جاجوت لي طوماط كوبيون دي تاع هما المطيشة touche personnelle, vous n'êtes pas obligé, le thym. Ah, la touche à maquinage, pas de le. Had de Smith Home. Fata et Turquia, mais un can dire. Je vais dire le thym à faire ma josite, une canne qui gira. C'est bon, voilà, hakda. Quand je suis venu, pas de chèque hada. Couché wada. D'abord, il y a la dorure, le côté, il y a une dire sfarbeda, le jaune d'œuf. Sur les côtés. Prends un petit peu de sésame, je vais le chouïa. Voilà. Et je continue comme ça. سي بون راني ساليت راني درت لهم كاع الصفار البيض والزنجلان ما عدا هاد جوج بنتي ما كتحملش بنتي ولدي ما كيحملش الزنجلان فهي جو اون فورني ا 180 دوغري كوم جي دي تا لور بو فوري بريشوفي باردون جو ليف بوندون 25 مينوت غادي ندخلهم دابا الفرن السخون من قبل 25 دقيقة فوق ولتحت درجة الحرارة 180 ونتلاقاو من بعد باش نشوفو الطريقة شنو هي الطريقة النهائية؟ والله ما عرفت نقولوا نتلاقاو من بعد باش نشوفوا الشكل النهائي فوالا اون سو فوا تو تالا فوا لو ريزولتا علي غيست افيك موا صافي لي كاليت ديالي طابور جو نخرجهم الفران ها هما كيجيو على هاد الشكل هذا تيجيو هشاش ولي كنت غتقلب كيجيو هشاش وطريين مازال كيطيبو صرا اولى لا سخان هما كيجيو هكذا مازال كيتكتكو
هكذا صراحه كتجي الورقه ها شوفوا الورقه كتجي هشيشه فريمون هنا بات تري تري واو غادي نحاول نقطع لكم غادي نحاول شو يسيد فو كوبي ان مورسو جو فيكس لو سيبور فوالا نحاول نقطع لكم شي حيطه ناخذ الصحن ديال التقديم كمان طايب من تحت نوريكم حتى تحت طايب شو سي بيان كوي سي فريمون تري شو جو انفي دو كوبي ان مورسو مي سي تري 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 شو هكذا نحاول نقطع لكم هادي ها هي كتجي فنة وي سخونة وداك فرماج في الوسط لو فرماج على لونتيغيو فريمون ها هو تما الكاميرا كديري حتى هي الضبابة فوالا هذا هو الغوبا ديال اليوم حيدها لي وبالصحة والراحة Merci.